الحمد لله، bien sûr vous avez vu en direct la présence du PDG lui-même ainsi que la présence du wali de Tizi Ouzou. Aujourd'hui c'est officiellement la JSK avec Mobilis. Donc hadi haja mliha bzaf. Aujourd'hui moi personnellement j'ai la conscience tranquille. Alhamdulillah al-muftar ali habina nlhqou li lhqna lih باش نحطوا هذه الفائده كما هضرناها وكما وعدنا بها الانصار في ايادي امينه. مالغري الظروف الصعبه والصعبه بزاف اللي مر بها الفريق، بتاتر ارتكبنا غلطات اللي سيتي اوتسو دو توت نو فولونتي. مالغري المشاكل كاع لا جي اس كا افون بتات كانت عندها اون اوبوزيسيون مي من اكستيريور، ولات اون اوبوزيسيون من الداخل. علينا مشاكل اللي ما قدرناش حنا نحكوهم. اوجوردي شوي فيير دو موا. J'ai la conscience tranquille, vive la JSK et vive la Gine.